الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ بی بی عائشہ رضی اللہ عنہا حدیث معروف مشہور ایں، اگرچہ سند سرا کم کلام استیں۔ بی بی جست کت اللہ رسول صلی اللہ علیہ وسلم، إن وافقت ليلة القدر ما أقول فيها؟ اگاں من لیلۃ القدر ءَ بگنداں، گڑا من چے بگوشاں شپا؟ قال قولي اللهم إنك عفو تحب العفو فاعف عني۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ تو اے دعا ءَ بوان، اللهم إنك عفو تحب العفو فاعف عني۔ تو اے حدیث عظیم حدیثے۔ ادا سے چیزے مارا گپ لہتے معلوم بیت۔ اولی گپ اشیں کہ چدا معلوم بیت کہ لیلۃ القدر شپ مردم ءَ عبادت کنگی ایں اور عبادتانی تہا یک مہمیں عبادتے دعا ایں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ دعا ءِ سوج دا بی بی عائشہ ءَ کہ اے دعا، ہر دعائے لیلۃ القدر ءَ دعا ءِ شپیں، دعا ءِ قبولی ءِ شپیں۔ تو ادا بی بی عائشہ گوشی کہ اگاں ما لیلۃ القدر ءَ بگنداں، معلوم بیت کہ اگاں لیلۃ القدر گندگ ہم بیت، زانگ ہم بیت، برے برے مردم زانت ہم۔ اور سیمی چیز، نبی صلی اللہ علیہ وسلم ءَ دعایانی تہا اے عظیمیں دعا سوج دات، اللهم إنك عفو تحب العفو فاعف عني۔ اے اللہ، تو زبریں، سکیں معاف کنوکے ئے۔ اللہ ءِ معافی ہمش انت کہ اللہ تعالیٰ ءِ دربار ءَ بندہ اگر چنچو گناہ کتا، کوہانی برابرا، گجانی برابرا، آ معافی بلوٹیت، اللہ ءِ کرا اقرار بکاں، دل صدق بگوشی کہ ما خطا کتا، غلطی کتا، گناہ کتا، منا معاف بکاں۔ اللہ تعالیٰ سکیں معاف کنوکے، یعنی اش معنی ہمش کہ اللہ معاف کن۔ تحب العفو، اللہ تو معاف کنگا دوست دارے، ترا معاف کنگ دوست بیت۔ اے اللہ رب العالمین جل جلالہ عظیم ذات کہ اللہ معاف کنگ دوست بیت۔ مردم انسان غلطی کن، دومی کر پریاد بکن، بلے آ معاف نہ کن۔ اللہ جل جلالہ معاف کن۔ فاعف عني، منا معاف بکن۔ تو اے ہنچیں دعائے عظیمے کہ اے دعا مردم دل صدق ہر گناہگار ءَ باید مردم سوج بدن۔ ہر یک کہ گناہ باز ءَ تو آئی ءَ بگوش کہ اللہ ءِ واسطہ اش بی لیلۃ القدر شپاں، عظیمیں شپاں، اے شپ، اے دعا سک باز بوان۔ اور اے دعا سک باز فائدہ ایں۔ اے دعا انسان واسطہ سک باز فائدہ ایں کہ اللہ جل جلالہ آئی ءَ ہمے دعا ءِ برکت ءَ معاف بکا، دگہ چے لوٹی آئی واسطہ؟ دگہ آئی واسطہ ہچ نہ لوٹی۔ آ دنیا اور آخرت ءَ کامیاب انت، ہما کہ اللہ جل جلالہ آئی ءَ معاف کنت۔ اور اے حدیث ءَ معلوم بی کہ اے دعا، اے لیلۃ القدر دعا ءِ شپیں۔ اور ہمے پیما لیلۃ القدر نماز وانگ ءِ شپ ءَ مردم نماز بوانیت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کس کہ لیلۃ القدر ءَ قیام کن، اوشتیت اللہ ءِ دربار ءَ جل جلالہ ءَ نماز وانیت، اللہ تعالیٰ ءِ گوستیں گناہ معاف کن۔ تو لیلۃ القدر ایشی ءَ گوں بدعت ءَ مردم مکن، ایشی ءَ گوں چوشیں کار مکن کہ آئی ءَ چہ مردم تکلیف بہ مسلمان۔ مثلاً چہ ما یک کارے ہمشیں کہ آ لوڈ اسپیکر مئے ملک ءَ پچ کناں اور باقاعدہ اودا نعت خوانی بیت۔ اے نعت جنگ اے دین اسلام ءِ تہا حصہ نہ ایں۔ اے اسلام ءِ ثواب ءِ حصہ نہ ایں۔ صحابہ ہچبر ہچ جاگہ نیستیں کہ آہاں لیلۃ القدر ءَ نعت جتگ، بلکیں مئے شمئے دیما سیرت موجود ایں واجہ ءِ کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ دعا لوٹتا، نماز ونتا اور ذکر و اذکار کتا۔ اے پدا لوڈ اسپیکر ءِ پچ کنگ، ایشی ءَ چہ مردم تکلیف بی، ہنچیں مردم ہا مریضاں، ہنچیں مردم ہا کہ آ ڈیوٹیاناں، ہنچیں مردم ہا کہ آ ٹائم ءَ لوٹاں آرام بکناں، بلکیں تو شپ ءِ اول حصہ پاد کائے، آ بلکیں وابا گپتہ وپسی، پدا دومی حصہ پاد کئے، سیمی حصہ پاد کئے۔ تو ایشی ءَ چہ دومی مردم تکلیف ایں، دومی مردم مشقت توکا ایں۔ اشی ءَ چہ مردم متنفر بنت دین ءَ چہ۔ یعنی اے چیز نہ ایں کہ ہر یکے دل ءَ دل لوٹی چتو آ وتی مسیت ءَ استعمال بکن، لوڈ اسپیکر نہ، بلکہ شرع مطابق مردم بروت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اعتکاف ءَ نشتگا، مسند احمد حدیث، اعتکاف ءَ نشتگا، گڑا صحابہ لہتے ءَ قرآن ونت، سک آواز گوما۔ ہر یکے قرآن وانگا بلے آواز سک آواز کنگا، یکے توار درآیگا باز۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ شما لا یجہر بعضکم علی بعض، یعنی چو مکنت، چو مکنت۔ اور بعضی روایت ہستے کہ تکلیف بی یکے دومیا، تشویش بی، تکلیف بیت۔ اور یکے اگر نماز وانگا آ نزان کہ من چے گوشگا، یکے دعا لوٹگا آ نزان من چے گوشگا، تو قرآن وانے۔ یعنی قرآن وجہ چہ، سکے وانگ وجہ چہ اگر یک تکلیف بی تو اے ناجائز ایں۔ چہ جائے کہ بدعات بکن، چہ جائے کہ چہ وہ طرف نعت بوان اور سجے شپا، بلکہ ہما ڈولا کہ نبی صلی اللہ علیہ وسلم ہدی و سنت لیلۃ القدر ہما ڈولا بگوازینے، تاکہ اللہ جل جلالہ آئیے اجرا نصیب بکن مارا۔ چو مبی کہ مارا شیطان رد بداں اور ما ہمے چیزاں توکا مشغول بیں، نعت خوانی و اے دگر و آ دگر، اور چیا چہ ہما اصل مقصد کہ استیں عبادت، دعا، فریاد، آ روت مردم دستا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔